خون تي وانا أجندا تو بمداي منجستي إثيوبيا ويدما بورد مرزا إثيوبيا زكلا قلوه ناي مرزا خلتش حن عصر تشمونتن زملكت أجندا الله زا أجندا زي زملكت تجارو بسخفتا زرعي والله كم عدل زرعي وون الله مالتي سلازوز قداي زي كمود بزلنا مرجعي بحدن بخالين من قد وكاز جلسنا انتخنا جن بسرعة ودباو مرجعينا خن جلس سلا زدلنا أو نقوله نجر لنا كاو قتيل دما أو استفلا ليو كفالات تجراي زلوا لعلو تمرارحن عبالاتن ودبنا تمنت تجراي زبط حوم زلوا من جلتاع ما سرتي وزا ترفع الله أو عبالاتنا نمرارحن نطرح ونجن زي كنا عبز خونه يخون ودابه زيلو تجاربون بسانكي زتفلي مرجعي أمن سبيلا وحدة تاتومن ونكي ترفع حاوس كازبت صح من جلتاع تسفى من أسي مقهم زود كاتكم إذا زغط صلوا اللخنة تاتسلزلوا أو نولو نجربون علنا أبزق منيات تي مريح ودبي يزمل مريح ودبن بزين ورمان قدي تمرح خوين زلوا من قستن بإبرز جوروهم وعلاتات نيرهم زحلفهم زتنتن وسانتات زتنتن ومتنتانتات زلوا مردي تجراي زملكت نخلنا عفت سلطان سلازلوا نتجراي زتقل سلازخونا بفولي مرآيو أقداسي يزخون مالتي زود كات زعنوات زي كافتو عفت سلطان زلوا بجلة وزع زلوا نايلوت دلاي ويدما نايتقاوم دنبه ويدما بحفشة ولدنا تمنت لنا نتوعو حيلي متأخر زي مخالون تعينت كيادون خدل لنا زبل زلنا رئيتو نمكفالي مالتي سلازم نمجمار زأكل كلهم كم تجنزوا كم تفلطوون على خلتش عن عصر تشمونتن بجزء بساعته مسرت بتلمو مسرت برد مرز إثيوبيا مرز ملا إثيوبيا مرز عن مقبار ملؤ مدلوات يودي إلى الله مس حالتات بوليتيكا ويد ما مس ودوات بوليتيكا تجرايون استفلاليو ركبات نيرهم مس كالوت ناي إثيوبيا ودوات تحاوي سمالتيو بفلاي مس ناي تجراي ودوات زمل كدما حدا معلت ترح حدا ملو معلت زي كونه حدا فرق ما ناي فرق معلتي أخيبا جرنا خمس نبرنا استفلاليو مدرخات جليس ناينا السو زملكت بأنا زلنا جمجامن زمرتا زملكت حسابن نمكفالي قدما نجر كوسب زلو لنا نحنا نحاسو مجمريا تجراي مرزا ختجبر كم زلوا مرزا خنقاوم نخل حيل زي مخانا بسرون بمتكل راح زي كونس ولا بدليت ترينا يوون لعلي زخونه يخون كلل لعلي زخونه يخون حزبي مرزا خجبر قديت هزخونه كبابن حزبن عبئي لان تحتيتنا تجراي حزب تجراي زبحال كللن يزخون مالتي انت منتاي تجراي كم تخلاتنا نفلطو ما انت مسل رأس وسانه ولدوتات كبيد مسواتي واغان نخفلو زمطلو كبابي كلهم اما حوحات ولدو طرح زي كونس قدمنا حوحات ولدو بزنور ولدوتات كلهم ون ابز غبروم تغادلوتاتن قالسن مسل رأس وسانه تجراي احلف كان زي مهابي بحيالات بمزره كافتن تأخاخيهم حيلتات إذا حزبي كسكونون أياز يقولوا خطرفون زجبروا ومزنورو كلهم عينت متقعتات نايت جراي مسل رأس وسانة من انتقال ينير علامه أبو زي يقولوا ويا أياز يقولوا مالتون منجست زي يقولوا كاب 4 كيلو زوهاو لوخ زقبل زبلوا وسمعوا زهابوا وبلعوا زنبر استسقنا حزبي كخون ناي مقبار كيادوتات سلازنبرو ولدوتات تجراي دما زي امين يلوم سلازي تقبلوا ابز تفلالو غزيات اخول زخونه
لعلو أخل الكات قلصت خيرون مسوات ناتخفله مزيو بأمس مسرتون بفلاي دحر 83 ناي درج سرعات بمسعر تقراي ملؤ مسل رأسه وسانة أزر رجاجت كل اللي يعني ولا بخل البركي يخون مالتي استطلموا علامات ولا انتنوروا بناي على وجنات استطلموا علامات ولا انتنوروا جن تسرعات بمدراي ناي تقراي بوحدو مالتي بهراوي كللاوي منجستي زمسرته قال ستغيرو مسر سوسانو بوحدو بحق منجست زرغاغصه حزبي نيرو اب تግባር ካሊ ጉዳይ ዋላ ተሆነ ሎሚ بحق يخون بتكال ولاون بتግባር امرت بنريهم كنتات بفلاي دحرناي بريتوريا سممعنت تزعابه ناي حزبታት مسل رئسه وسانه كرغاغص زخيل بيت مخرز بحال تكال بمفراس تግራይ መንግስት አልባ ኮይና ኣብ ጊዜያዊ መምሕዳር ክትወድቕ ዝገበረ ኩነታት ተፈጢሩ ማለት እዩ ስለዚህ ካብ ናይ ፕሪቶሪያ ስምምዕነት ንነዘ ዘሎ እንተርኢና ኣብ መላእ ኢትዮጵያ መሰል ርእሰ ውሳነ ዘይብሉ ብሕታዊ ህዝቢ ትግራይ ጥራሕ እዩ ማለት እዩ ብጉልበት ብኻሊእ ክምስከር ዝኽእል ክረጋገጽ ዝኽእል ነገር ክህሊ ይኽእል ኢልና ሓስብ ንኽእል ንኸውን ብፖለቲካዊ ሕጋዊ መንገዲ مسل رأس وسانة ناي محتات مسلو زي بلو زتمنتله حزب جن حزب تجري مخنيات خلاتنا خمن نفلطو عم حاجة من قصة إثيوبيا زتقمته زي تجدبه مسل رأس وسانة مالت كسب نجنزان عرساس كمخان زفكر مسل رأس وسانة مالت زي خجبرت خوينو جن تنكللات زتمرت أبيت مخرج خلوان خل الله استمرت من قصة خلوان الله استمرت من قصة زي بلو مسل رأس وسانة حتى تدخلوا له تكال يلا نتبهر نتتو حزبي وكيلو زيك حتى تدخل بحقه من قد سلازي يلا تنسافي فوق يزتصنح مالتي سلازي كافتنا بريتوريا اسم معنت كساب لومي عبزر لجيزة تجراي إذا تكالوس سلازي بالله مسل رأس وسانة بحقي تمنت إلى أيام مالتي ببوليتيكا تمنت إلى أيام زلا مالتي بتكال إذا خرجا تدخل تكالي بالله مالتي سلازي دحرنا هاي بريتوريا اسم معنتون عب شدشت ورحي ويدما بحد عمت وشتي انت لو يحوون كساب كلتا عمت مرز اخت قبر زقدد كونتات نيرو عفت اسم معنات استقمتي او وشت حد عمت ويدما كاو حلف يلون ابز تخعل فتنت مرز عقيرا نابزت مرز منجستي كتشجرن ملو مسل رأسو سانا اخت حزن زفقد عنكت زلو اسم معناتي انت هنا جن بزتفلاليو مخنياتات كاوشتي يكون كابدجة بزلوا مخنياتات تمرت أخي تجبره صنيحيو حزب تجري دم بزيكا وكالي منجستي بزيكا مسل رأس وسانة كسر له مصنيحي مالتي سلازلومي نايمرت أقول دايك متصخلّه حازون بمتكلون زدق فيو كان متكل حليفه بدليتون تجري لعلمانم مرت زدليا كلليا حزب تجري لعلمانم مرت زدليا كلليا مرز أخبر كقائد نايجدنيو زبل تناي مجمريا كنت أمامنا لزلنا قد يبل ودمنا زمنت انت هنا جن إذا مرز عزيني مقبر كم تعنتو زبل كوا دحرنا بريتوريا سمن عنت عبز حت أرجزة نمقبر زيتخ على له مخنيات حدا خلته تباهيلو زفلت مخنياتي يتم مخنياتات نساتهم فتح أبزي رخولو حزبي تمزابيلو بكندون لاستيكون تدربيو أبزللو جزءات حق منجستاوي وسن ناي تجري أبزي تملسلو زي حقاوي من حدارات ببوتو أبزللو مرز أخن جبرينا مالت مرز أبزبلشم كالي ترجم كالي دليت كالي علامة كهلو زخيليو زبل سكفات كهلو الناس جدد كونتات علو معناتي قداماي ነገር በተስምምዕነት መሰረት ኣብ ትግራይ ዘለው ዘይ ሕጋዊ ምምሕዳራት ክፈርሱ ነይሩ ምዕራብ ትግራይ ዘሎ ብፍላይ ኣብ ካልኦት እውን ብፍላይ ወሰናወሰን ኤርትራ ዘለው ግዛኣታት ካብ ጫፍ ዲያቦ ክሳብ ጫፍ ዛላምበሳ ዘለው ግዛኣት ኣብ ትሕቲ ወረርቲ ዘሎ መሬት ኣሎ ህዝብና ተመዛቢሉ ካብ ከባቢኡ ርሒቁ እዩ ዘሎ ገዝኡ ብሰላም ከኣት ዘይኽእል ህዝቢ إذا هزبزي أبز تدرب يقول كيندا خوينو كمرت كجدد أيبولون السبعلو
ናይ መረፃ መሰል ዘይኮነስ መሰረታዊ ናይ ሰብአዊ መሰሉ ምጥሓስ እዩ ዝኸውን ካብ ገዝኦ ባሪርካ መረፂልካ ክትገድዶ ኣይትኽእልን ስለዚህ መሰረታዊ ሕቶና ንሕና መረፃ ክንገብር ኢና እወ የድልየና እዩ እወ ግን መረፃ ክንገብር ክንተክል ተኾይና ስርዓት ክንተክል እንተደኣ ኮይና እቶም ክምለሱ ዝግብኦም ጉዳያት ክምለሱ ይግባእ ብመሰረታውነት ናይ ፕሪቶሪያ ስምምዕነት ብምሉእነት ክምለስ ኣለዎ ማለት እዩ ኣብ ናይ ፕሪቶሪያ ስምምዕነት ዘለዉ ዓበይቲ ዛዕባታት ዓበይቲ ፖለቲካዊ ሕቶታት ናይ ህዝቢ ትግራይ ብፍላይ ምስ ናይ ግዝኣት ወሰን ተተሓሒዙ ከምኡውን ምስ ትራንዚሽናል ጀስቲስ ምስ ናይ ስግግር ፍትሒ ተተሓሒዙ ዘለዉ ምስ ናይ ተመዛበልቲ ጉዳይ ተተሓሒዞም ዘለዉ ክምለሱ ይግባእ ብውሕዱ ማለት እዩ ብውሕዱ ብድሕሪኡ ዘሎ ጉዳይ ክውጋዕ እንተኮይኑ ድማ ትግራይ ኣብ ፖስት ጆኖሳይድ ኮንቴክስት ዘላ ዓዲ እያ ጆኖሳይድ ዝተፈጸሙ ህዝቢ ኣይኮነን ዶ ጆኖሳይድ ዝኣክል ገበን ዝተፈጸሞ ከባቢ ታራ ግጭት ኣብ ዘለዎ ከባቢ እውን ድሕረ ግጭት ዝግበር መረፃ ካፍቲ ቅድመ ግጭት ኣብ ዘየለሉ ግዜ ኣብ ኖርማል ግዜ ዝግበር መረፃ ዝተፈለዩ ባህርያት ኣለዎ ስለዚ ቅድመ ናይ መረፃ ምድላው ኣብ ትግራይ ተገይሩ ኢልና ይንኣምንን ይትረፍ ሞነቱ ዘለናሉ ኮንቴክስት ዝምጥን ግጭት ዝሸገርና ወይ ድማ ብጆኖሳይድ ዝሓለፍና ሕዚ እውን ኣብ ሰላሕታዊ ናይ ፅንተት ከይዲ ዘለና ህዝቢ ምዃንና ይትረፍሞ ዋላ ኣብቲ ስሩዕ ግዜ ኣብ መደበኛ ግዜ ኣብ ስሩዕ ማሕበረ ኢኮኖሚያዊ ምንቅስቃሳት ዝገብር ህዝቢ ዝግበር መረፃ ንዑ ዝምጥን ምድላው እውን ኣሎ ዝብል እምነት ኣይብልናን የለን ሓደ ናይ ኢሌክሽን ኢንፍራስትራክቸር ሙሉእ ንሙሉእ ዓንዩ እዩ ትግራይ ኣብ መላእ ትግራይ ካብ ምዕራብ ትግራይ ጀሚሩ ክሳብ ደቡብ ትግራይ ዘሎ ከባቢታት ናይ ኢሌክሽን ኢንፍራስትራክቸር የለን እሱ ንምፅጋን እንደገና ዳግመ ህንፀት ንምግባር ዝተኸየደ ፃዕሪ እውን የለን ስለዚ ኢሌክሽን ኢንፍራስትራክቸር ኣብ ዘይብሉ ናይ ስግግር ፍትሒ ኣብ ዘይተመለሰሉ ተመዛበልትና ናብ መረፃ ጣቢኦምን መረፃ ክልሎምን ናብ ማሙቕ ቤቶም ኣብ ዘይተመለስሉ ዘይስሩዓን ዘይሕጋውያን ምምሕዳራት ኣብ ዘይፈረስሉ ዝግበር ግዛኣት ተቆራሪሱ እናሃለየ ዝግበር መረፃ ሒዝዎ ዝመፅእ መዘዝ ዳእምበር ናይ ህዝቢ መሰል ዘረጋግፅ ኣይኮነን ስለዚ እዚኦም ክሕሰቡ ዝግብኦም ጉዳያት ስለ ዝኾኑ መንግስቲ ኢትዮጵያ ብፍጥነት ናይ ፕሪቶሪያ ስምምዕነት ተፈጻሚ ብምግባር ዘይሕጋውያን ስርዓታት ብምፍራስ ካብ ናይ ኢትዮጵያ ሰራዊት ወፃእ ዘለዉ ኩሎም ዕጡቃት ሓይልታት ዲስኣርም ብምግባር ወይ ድማ ካብ ትግራይ ክወፁ ብምግባር ቶም ምሕዳራት እውን ብምፍራስ ተመዛባላይ ተመሊሱ ኣፍቲ ንኩሉ ዝሓቁፍ ጊዜያዊ ምምሕዳር ተኺልካ ብኦቢልካ ክሳሰ ዝግብኦ መረፃ ዳእምበር በዚ ህዝቢ ዝኽየድ ዘሎ ክያዶ ኣይኮነን ካልእ ኣብዚ ከም ውድብ ዘለና ስክፍታ ኣብዚ መረፃ እዚ ቦርድ መረፃ ኢትዮጵያ ዘቀላቀሎ ስልቲ ኣሎ ንኣብነት ከባቢታት መረፃ ምግባር ይከኣልሎምን ኣይከኣለሎምን ዝበሃሉ ከባቢታት ብሰማያዊ ሕብርን ብቀይሕ ሕብርን ፈሊናዮም ኣለና ዝብል ኣባህላታት ብተደጋጋሚ ንሰምዕ ኢና እዚ ንዓና ዝፈጥረልና ስክፋት ኣብ ትግራይ ወይ ድማ መንግስቲ 4 ኪሎ ኣብ ዘጣየሾ ጊዜያዊ ምምሕዳር ዝመርሓ ትግራይ ሙሉእ ንሙሉእ ቀይሕ ጌርካ ኣብ ምዕራብ ትግራይ ዘሎ ዘይሕጋዊ ክፈርስ ዝግብኦ ምምሕዳር ሰማያዊ ጌርካ እቲ ዘይሕጋዊ ስርዓት ብመረፃ ሕጋውነት ንምልባስ ዝኽየድ ዘሎ ኸይዲ እዩ ዝብል ስጋኣት ኣለና እዚ ብሄር ምፍራስ መሬት ምምንዛዕ ህዝቢ ምምዝባል ስለ ዝኾነ ፍጹም ቅቡልነት ክህልዎ ኣይኽእልን ኣብ መቐለ ክግበር ዝኽእል መረፃ ኣይንቃወምን ኣብ መቐለ ክብል ከለኹ መቐለ ዘማእኽሎ መላእ ትግራይ ዝግበር መረፃ ተቃውሞ ይብልናል በቲ ዝኽየድ ዘሎ ካይዳ ግን እቶም ክፈርሱ ዝግብኦም ዘይስሩዕ ዘይሕጋውያን ምምሕዳራት ኣብ ትሕቲ ቁፅፅርን ፍቃድን ናይ ፌደራል መንግስቲ ስለ ዘለው ናታቶም ግሪን ጌርካ ኣብኡ መረፃ ካይድካ እቲ ክፈርስ ዝግብኦ ስርዓት ሕጋውነት ምልባስ ስለ ዝኸውን እዚ ፍጹም ካብቲ ናይ ፕሪቶሪያ ስምምዕነት እውን ወፃኢ እዩ ካብቲ ናይ ኢትዮጵያ ሕገ መንግስታዊ መስርሕ እውን ወፃኢ እዩ
بناي تجري national interest كنريو خلنا دما أزي حد جنيان فتسم قبول الناس زي يقولون أكيد إسخاون مالتي سلازم مرز كندالو مرز أون كنجبر تدا أخونا تجري بملأت كترأن بملأت زما أخلا من محدار كتكلم بتمن محدار الصبيلوت مرز خصاصا يجبا أول حكومات وأول حسن زبل قد ما خونت مقامات أجداسي أيقونة تم وسنت زبحلو ناي حزب حطوتات كالوتيو تم عبيتي ناي بحيرة تجري حطوتات كالوتيو سلازم نساتون كملو سيجبا كابز بتوسخي جونوسايد استفتصمنا حزبينا جونوسايد استفتصمو حزب دما نمرت قدم مشغار ناي تراوما هيلينج سراحت تخسرحو جدني تجري أبريتوريا توخسيط أو ناي مبال سممعنت داتا سمامعة تنبر مس إثيوبيا عرقي عيفتصمت مس كلهم تكالات إثيوبيا زفتصمت عرقي يلا تجري وكيلو كعرق زخيل ولا حدا تكالون يلا قبولنت أموننت حقاونت زلوا ولا حدا تكال يلا نب تجري زير زي يللو عرقاب زي تفتصملو تمالي قفابلو اندابلو جنوسايد تجري زمرحون زساسيون زنورو حيدتات بوليتيكا منم كم زي تفتصمه لومي حزبي ببكندو أبز تدربيل متيوم مرصونا زبل قسقسا خغورو مالت أبلع القسلو أو من الناس أبلع القسلو جراج مملاس يزخو كم تزفكر زبحال زنبرة زتأوجه كينات زتأوجه نايز أنت كينات ندي تفتصي مبتغراي إتهم أواج زوج زنورو حيدتات سايكولوجيكالي نتهزبي كسب كون وزخدو وزنورو كيادو بمرص سبب نخص كون زبلص تطح بايت يرخب الله معناتي حويت يزدل حزبي كحكم يزلو سنباده زلو حزبي حتى تاتخم الله صلو يزغبا اتم كومز غور حيدتات فتحي ترغاغصن يقريتا يتحاتتن عرقي تفصمن از كل بزي يللو كحساون يتغبرن ابز خونه يخنا ኢትዮጵያ تكال حزب تግራይ يلن كم تزبلكون وكيل يبلان تግራይ بحزب ملو قبولነት ዘለዎ وكيل يبلان ولا حقاو قبولነት ዘለዎ وكيل يبلان ازي بزي يللو بكل مداي كره خلو جونوسايد بخالي منجدي زقصل عينت اكايدا حدا غامبر عدل كخونه يخلن صقا كخونه يخلن ስለዚህ ቶም መሰረታው ሕቶታት ንጎን ገዲፍካ ናይ ቴክኒካሊቲስ ወግዒ ናይ ፕሮሲጀር ናይ ፎርማሊቲ ወግዒ እዩ ዝግበር ዘሎ ምድላወለና መጽናዕተ ካይድናና መርጻህ ንገብሪና ተመዛባላይ ከንዳ ኮይኑ ክመርጽ እዩ ክነሞቻች የሉ ኢና ዝባሃሉ ቀልደታት ንመረጻ ዘይኮነ ናይ ህዝብ መሰል ንምርግጋጽ ዘይኮነ ህዝብ ዝባኣሰ ኣሰኩንካ ተስፋ ክስእን ምግባርን ምድዓኽን እዩ ዝኸውን ህዝብ ምድዓኽ ስለ ዝኾነ زي قبولነት ክህልዮ ይኽእል እዚ ቅቡልነት ይብሉን ማለት መረጻ ቅቡልነት ይብሉን አይኮንና ንብል ዘለና መረጻ ክንገብር ንደሊና ልዕል ማንንም ንሕና ኢና እንደለና ንብል ዘለና ልዕል ማንንም ናይ ኢትዮጵያ ህዝቢ ልዕል ማንንም ናይ ኢትዮጵያ ክልል ትግራይ መረጻ ዘድልያ መረጻ ክትገብር ተኾይና ክማልኡ ዝግብኦም ቅድመ ኩነታት ግን ክማልኡ ኣለዎም ናብ መረጻ ንሕንሸግር እዚ መረጻ እዚ ኣብ ውሽጥና ዘሎ ሕመቕ ብፍላይ ድማ اتمرح ودبيه زبلن اتتمرح منجستن كابنور وصع تمرح خوين زلو منجستن زي زخدوو زمرص ازملكت زخدوو كيادو بملؤ زينبورن ملؤ قبولነት ዘይብሉን ፈጽሞ قبولነት ዘይብሉ ምስ ናይ ሓደ ውድብ ናይ ሕግ ፍሉጦ ጥራሕ ተሒስካ ዕጻ ትግራይ ኣብ ከረጢት ጠቅሊልካ ናይ ሓደ ሓይሊ ዝኸሰረ ሓይሊ ኣሸኪምካ ምርኣይ ኣዝዩ ሓላፍነት ዝጎደሎ ዘይንብረካ ይዳይ زمرتازي كم national interest تغيرو خرأ زغبوي لعل منجست متكال national interest كله يخل بهراوي منجست متكال تزعبي بهراوي ربحة منجست سي خالوت ربحات كلهم كفتصمم زخل منجستن متكال زغبر مرصا مسنا حدا غجله حقاونت متحز ازي حلافنت زغودلوي حقاونت تزي تمليسلي مرص يغبرن زبل فخرا موزيدما مس ملأته بهر منم زرخم ነገር ዘይውል ولا حنت زرخم ነገር ዘይውል ካልኦት ጿታታት ክጻወት
ዝካአሎ ልዕድል እናሃለወ ብሄር ዝኣክል ከም ቁርሱብና ቆራሪስካ ንሓደ ጉጅለ ንምብርካት ዝግበር ከይዲ ኣዝዩ መሕመምን መደንገፅን እዩ ሶት በዚ ዘሎ ሓይሊ ዝገብሮ ዝኸዶ ኣካይዳ ክውገዝ ይግብኦ ኩሉ ሓይሊ ትግራይ ከወግዞ ዝግብኦ እዩ ኣብ ትግራይ መረፃ ክናዋሕ እንተኮይኑ ብምኽንያት ናይ ሕወሓት ሕጋውነት ዘይኮነስ ብምኽንያት እቶም ዘልዕልናዮም ብሄራዊ ረብሓታትናን ኣጀንዳታትናን ክኸውን ዝኽእል ክነናውሕ ድሌት የብልናን ክግበረሎ ንኽግበር ክማልኡ ዝግብኦም ነገራት ኣሎ ናይ ብሄር ዛዕባታት እዮም ንሳቶም ናይ ሓደ ጉጅለ ወይ ናይ ሓደ ውድብ ኣይኮኑ ምእንተ ብሄር ዝኾነ ይኹን ውድብ ክኸስም ይኽእል ክጠፍእ ይኽእል ምእንተ ውድብ ብሄር ክጠፍእ ግን ኣይኽእል ንቡር ኣይኮነን ሓላፍነታዊ ተግባር እዩ ኢልና እውን ኣይንወስድን ክሳብ ሎሚ እውን እዞም ከምዚኦም ዓይነት ዘይሓላፍነታዊ ተግባራት እዮም ዋጋ እናኽፈሉና መፅኦም ማለት እዩ ስለዚ ብመዳይ ፌደራል መንግስቲ ናይ ትግራይ መረፃ ክሕሰብ ከሎ እቲ ናብ ርእሲ ዝመፅእ ጉዳይ ሕወሓት ዝበሃል ሓይሊ እንተኮይኑ ወይቱ ሕወሓት ዝወነኖ ጊዜያዊ ምምሕዳር ዝበሃል ሓይሊ እንተኮይኑ እዚ ሓይሊ እዚ ደጋጊምና ገሊፅና ኢና ምስ ህዝቢ ትግራይ ምንም ዓይነት ማሕበራዊ ውዕሊ ኣይብሉን ህዝቢ ትግራይ ዝሃቦ ውዕሊ ምስ ህዝቢ ትግራይ ዝተስማምዑ ውዕሊ የለን እዚ ጊዜያዊ ምምሕዳር እዚ ውዕሉ ምስ ፌደራል መንግስቲ እዩ ባዕሉ ተዋዓዒሉ ዘጣየሾ ጊዜያዊ ምምሕዳር ይስማዓዮ ኣይስማዓዮ ቅፅዓት ንህዝቢ ክኸውን ኣይኽእል ከተዓራርዮስ ከፍርሶስ ክተኽሎስ ባዕሉ እዩ ገይሩ ኣብ ትግራይ ምስ ዝኾነ ህዝቢ ተመያይጡ ዝተኸሎ መንግስቲ የለን ኣብ ትግራይ ምስ ዝኾነ ናይ ፖለቲካ ሓይሊ ተመያይጡ ዝተኸሎ መንግስቲ የለን ወይ ጊዜያዊ ምምሕዳር የለን ባዕሉ ዘጣየሸ እዩ ናይ ባዕሉ ጣጣ እዩ ዝኸውን እሱ ናይ ሕጋውነቱ ናይ ካልእ ጉዳይ ከም ህዝቢ ከም ሓይሊ ፖለቲካ ብፍላይ ውድብ ናጽነት ኮይና ከም ውድብ ንብሎ ዘለና ግን ክሳብ ሎሚ ኣብ ትግራይ ብህዝቢ ቅቡልነት ዘለዎ ጊዜያዊ ምምሕዳር ኣይተተኸለን የለን ምስለኔ ትምስለኔ ድማ ናይ ዝሾሞ ዕላማ እዩ ዘሳሲ ቀዲሙ ዝነበረ ይኹን ሕዚ ዘሎ ብስሩ ጊዜያዊ ምምሕዳር ዝበሃል ንትግራይ ዝምጥን ምምሕዳር ኣይኮነን ቀልጢፍና ናብ መረፃ ክንሸግር እዩ ዝግባእ እዚ ንኸይንገብር ብደገን ብውሽጥን ተሓባቢሮም ዓዲ ዝሕምሱ ዘለው እሶም ቶም ሓይልታት ሰሙ ናይ 4 ኪሎ ሓይልን ኣብ መቐለ ዘሎ ሓይልን እዩ ስለዚ ናታቶም ኣበሳ ናብ ህዝቢ ክመፅእ ኣይግባእን ህዝቢ ዝተፈላለዩ ውዳበታት ኣለዎ እቶም ውዳበታት እሳቶም ይዛረበሉ ክንመርፅ ይግበአና ግን ታዝነበረት ትግራይ ክትምለስ ኣለዋ መረፃ ክንገብር ኣለና ግን ኣፍቱ ናይ መረፃ ክልልና ኮይንና ኢና ንመርፅ 38 ናይ መረፃ ክልላት ኣለዋ ኣብ ትግራይ ካብዚአን ተን ዝተወሰና ኣብ ምዕራብ ትግራይ እን ዘለዋ ናይ ምዕራብ ትግራይ ህዝቢ ተመዛቢሉ ከንዳ እዩ ዘሎ ናብ ክልሉ ክምለስ ኣሎ ናብ መረፃ ክልሉ ናብ መረፃ ጣብዩ ኣብኡ ዘለው ዘይሕጋውያን ሓይልታት ክፈርሱ ኣለዎ ሰፈርቲ ክወፁ ኣለዎ ውሑስ ሰላምን ፀጥታን ክህሉ ኣለዎ ናይ ስግግር ፍትሒ ክፍፀም ኣለዎ ናይ ስምባዲ ሕክምና ክካየድ ክኽእል ኣለዎ ህዝቢ ክሓው ኣለዎ ምስ ኢትዮጵያ ዕርቂ ምርድዳእ ክግበር ኣለዎ ዕርቅን ምርድዳእን ህዝቢ ብሪፈረንደም ዝውስኖ ናይ መፃ ዕድሉ ብዘውሕስ መንገዲ ክካየድ ክኽእል ኣለዎ እዚ ኩሉ ለብዘየለሉ ናብ ቆስሉ ዕንጨይቲ ምምላስ ግን መቐፀልታ ናይቲ ፀንተት ይኸውን ካልእ ትርጉም ኣይብሉን ብመረፃ ሽም ብኩሉ ሓይልታት ዘለው ዝሽቅጡ እውን ኣደብ እንተዝገብሩ ይሓይሽ ስለዚ ብመትከል ንደልዮ ብድሌት ንደልዮ ዓይነት መረፃ እዩ ብፍጥነት ክኸውን ኣለዎ ብክውንነት ኣቢልና እንተርኢናዮ ናይ ክውንነት ጉዳይ ኩሎም ተም ዘልዓልክዎም ኣይኽዱን እቲ ኢንፍራስትራክቸር የለን እቲ ካልእ ኩሉ ነገር ኣይተመለሰን ምንም ዓይነት ቅድመ ምድላው የለን ብዕላማ ድማ ከምቲ ዓንተዎ ዝገለፅክዎ ዘሰክፈና ነገር ብጀነራል ታደሰ ወረደ ትምራሕ ትግራይ ቀይሕ ጌርካ ኣብ ምዕራብ ትግራይ ዘሎ ምምሕዳር ሓምለዋይ ወይ ሰማያዊ ሕብሪ ጌርካ መረፃው ኣካይድካ ካብ ትግራይ ግዝኣት ናይ ምምንጣል ናይ ምቁራስ ዕላማ ዘለዎ እዩ ዝብል ስክፍታ ስለ ዘለና እዚ ብኣግባቡ ክርድኡ ይግብኦም ሓይልታት ማለት እዩ ብምልኣት ዘማእኸላ ትግራይ ትህሊ ብምልኣት ድማ ናብ መረፃ ንሸግር እቲ ብምልኣት ዘማእኸላ ንብሎ ዘለና ድማ ሓቋፊ ጊዜያዊ ምምሕዳር ክትከል ኣለዎ ኣብ ትግራይ ማለት እዩ ስለ መረፃ ዝካበልኩ ኣብቲ ኣብዚ ቅንያት ዝነበረ ቶም ክልተ ሓይልታት ዝበልናዮ
حدا تبحقي قبولنت زي بلو بوليتيكالون زخسرة أمدرخ عالم تسأل إزخونة أبز خبابي ناي سقات ناي ربش حيلتو تغيرو زسأل زلو هو حتى يزبل زلو قجلة نسوز مرحو نسوز قوت عطارو جزاو من محدارن زفتر ووم تساقمات اللو فلما قدمو زنبر جزاو من محدار كاب نور وطع بوتا دراو حيلي بتألنجا كفرس وخلو كتسيلمون حدا جنرال بريزيدنت نخون كوغوت خلو እቲ ሚሊተሪ በጠመንጃ ተዓጅቡ መንግስትነት ክቆጻጸር ከሎ ዝሓዝዎም 4 ዝኾኑ ዓበይቲ አጀንዳታት ነይሮም እቲ ሓደ ናይ ትግራይ ምምሕዳራት ክሳብ ታሕቲ ዘለው ዞባ ወረዳ ከተማ ክሳብ ጣብያ ዘለው ሙሉእ ንሙሉእ ማህተም ምንጣልን ምቁጽጻርን ዝብል ነይሩ ንሱ ቀልጢፎም ዝገበርዎ እዩ ቀልጢፎም በህጾጽ ዘካይድዎ እዩ ቀጽሉ ዞባ ደቡብ ፉሊ ኩነታት ስለዝነበረ ተፉሊ ኩነታት ናይ ዞባ ደቡብ በፉሊ ወፍሪ በፉሊ ስራሕ በፉሊ ጥንቃቄ ምቁጽጻር እዩ ነይሩ ንሱውን ገይሮሞ ብዘይኑ ወርከይዲ በሰራዊት ተዓጅቦም ህዝቢ አፈራሪሖም ገይሮሞ ተቆጻጽሮም እቲ ሳልሳይ ትካላት እምት ሙሉእ ንሙሉእ ምቁጽጻር እዩ ነይሩ ዝውን ገይሮሞ ብዘይ ሕጋዊ መንገዲ بزي حقاو منجدي تأمت تقاطعيرهم أبكالي وطت أتيم الله مس نايدق حيلي مس لا يتبي حيلي مس حجز ولوا مالتي أبكالي وطت ولا أنت توم جن جيرهم الله ناي مودة تاز ترفتهم ولا قاب جزاو نت أدس كيلو من تصنحو أتي زتت عايشة جزاو بيت مخري مفراسي ده ترى بعيتي زياد ما نزحلفو شوعته وشمنته أوارح من مسرح كي يسرح تبيت مخري عدس كيلو مهم ثانيه بفلاي دما مس محبرسب عالم تجميرو زنبر ركب مس امباسيتات مس دبلوماتيك ميشن بحافشا زغبر زنبر ركب نمقرات نوح رحقت تخيدو تبيت مخرس روح كي يسرح عدس كيلو مو لوم دما ابزق انيات بزغبر واخيباتات مولو كفرسو وسينم الله تزاتي مولو كام بريزيدنت يسرح ينورن أدس كيلو مهم ثانيهم بعلو خفرس ود ما وسينهم تزات يوم تمخاخيرهم وتسيم الله سلازي كله تزدلي وغيرهم الله إذا كجلة زي قط أصبرز خوني خن تكالب تجراي كهلي يقولون إزي مرجزي حدارون كي ترفنا يمك قط أربعة جزالله كجلة بلمعات كجلة بخالي يسبب حد هيوت حد من كسق استجارو كاو قط أصبر خون زيدني ملكوتاوي باور زشكم جوجلة بقول بعلو زقانة عبيت عدي أطفئو بلمعات جوجلة زتكة شماغلة عدي بلمعات جوجلة زتكة كم محبرسة بخبابيو حزات خيترف زوررة محبرسة باوي سرحتي زفرسة كله بوليتيسايز تغيرو بنايت ودب ባህልን ዲሲፕሊንን ጥራሕ ከተመርን ሙሉእ ትግራይ ምእንተ ናይ ኢኮኖሚ ዳይናስቲኦም ምእንተ ናይ ኢኮኖሚ ኢምፓየሮም ዝሃነጽዎ ናይ ኢኮኖሚ ኢምፓየር ክውፋ ክብጀው ዝገብሩ ለካይዳ አጠንኪሮም ቀጽሎም ሎሙ ሁሉ ዝተቃወመ ዓዲ ገዲፍ ኾጽ ሓያል ብፊት ይገቡ ሓሳብ ዘዘል على ሁሉ أب أبلاتنا أب مرارحنا زفت أموب زكنيات يسمعنا يلي لعلوة مرارحة تأثيرهم أب سلخ لها بتولم دو ما أخلي كوميتي النبلو ناي ودبنا تنت ناي بيت مخرنا تنت أبل لعلوة مرارحة تأثيري ناي 10 معلتي حتى حاتي تمللو زتا أسرور المخنيات دما مرأسيت ودبي خاي لايسنسد تقاومي فقط زلوا تقاومي كنقاوم فقط زلنا ودابينا كنود مناسينا تودينا ودب كوين ببقطرو خيدكا سبات مسكوان يكونن زدل وخن ودبينا وخن اللععدنا وز وجلخن سعروينا نسو يقالسنا سرعات كنقيرينا نقالس
زي بسلاماو من قدي فقاد حزنا نقوري تطلعنا نقوري قداي من اسي وديب كاتباهيلو امرار حناي بوليتيكا ودب مئسار نابي يوسدنا لو تخيدي كاب اب غوربيتنا زنبره نصيفو زنبرنا كايداخن تايفوليوزي زز تقوامن اچو خمطفا ወይ መንእሰይ ተስፋ ሲኢኑ ሃጽኢሉ خطفእ ምግባር ወይ በዴታት በዓቤት ዓዲ خርገም ምግባር ክሳዕ ክንድዚ ዝኸድ ርሕቀት ዓዲ የጋብርዶ ኻሊእ ጉዳይ ነገር ግን አመራርሓ ከምዚ ጌርካ ምእሳር አባላት ምስኳን ክጠፍኡ ዓዶም ገዲፎም ክጠፍኡ ምግባር ምጭዋይ ምስቃይ ቶርቸር ምግባር እዚኦም لمدلاي من قصيلة ملو حلف حلفهم جن موسى أدقس رجحت كم زبال زخانو كله عم جدال زجبرة ناي ود بنات النت عبال بمخان ناي كالي ودابة الكعت أو نتفت سراويت بمقام سراويت هزباون بروفيشنال تكال خون بمقلاسو كم أجندة كم كسي نايونات أبالخا بزبل تقميتو بقلتي بزين من مسجانا بديسبلين تباهيلو خاب سراويت استبرر أبزق النيات تريون سمعون زنوركم قداي تقادلاي تخليت سجاي إزي أميديا زوجي أميديا زوج بزحات الله ببجزء كوف زولو بزم خنيات تباريرو أبالات ناي ود بناتነት زوصلو لومي أبانات ناي ود بناتነት ስለዝኾኑ ጥራሕ ዘይኮነ ዝኾነ ይኹን ናይ ፕሮፌሽናሊዝም ሕቶ ወይ ናይ ብሄር ሕቶ ወይ ስለምንታይ ይጋደለለኹ ክፈልጠለኒ ዝብል ሕቶ ስለዘልዓሉ ጥራሕ ብዘይ ምንም ሞሳ ዝባረሩ ዘለው ተጋደልቲ ብዙሓት እዮም ስለዚህ እዚ ከይዱ ኣብ ምንታይ የብፅሐና ኻሊእ ጉዳይ ግን ካብ ናይ ውድብ ልኡኽ ዘለዎም ወይ ናይ ውድብ አፊሌሽን ዘለዎም ተጋደልቱ ወፃ ካብ ምግዳል እውን ወፃ ሲቪል ህይወት ይመርሑ ዘለው መናእሰይ እውን በዓፀወን ቀለለን እናእሰርካ ቶርቸር እናገበርካ መቕታል ንሪኦ ንሰምዖ ዘለና ጉዳይ ህዝቢ ፍትሒ ተሓታትነት ዘይብሉ ዝጠፍኡ ሰባት ኣበየለው ኢልካ ይተሓትትን ዝሞቱ ሰባት እውን መንቀት ኢልዎም ኣይተሓትን ባዕሉ ጥፊኡ ይበሃል أبزو دمقنا أما حبراو ميديا ملالس تريو ونبركم أو كحا كمو عين الزقطمو سبب تأثيرو تجاريفو زموتا بعلط فيه تبهيلو إنه مرد زتناجرا زيوم تمزر رأي زلوا نام ميديا زوت زلوا نام ميديا زي واتس عزي بزح خمسة عينت تجبرات الله أم عدقرات حتى العلوم زت أثروا عملت سراويت الله صح زلوا استأثروا نير معسر تحمشنا بب خبابيو كمزي عينت وضعان ጭቆናን ናለመድናዮ እንተዳ አኸድና ኮይና ጽራሕ ንጎሆን ኣብ ሕድ ገዛ ምምጾ ይተርፎን ዝኸይዱ እዚ ኣብ ባዕልኻ ምስ በጽሐ ምእዋይ ትርጉመ ይህልዎ ሓደ ናይ ሃይማኖት ኣቦ ኣብ ኣውሮፓ ይመስልን ናብ ጀርመኒ ናይነ ሂትለር ዘይፍትሓዊ አካይዳ كقاوم بزي مخالو مጨረሻ ዝኾኑ እንትዛረብ فلما አንጻርቶም ሶሻሊስታውያን መጽኦም ግን ስቂለ ምኽንያቱ ሶሻሊስት ስለዘይኮንኩ ቀጽሎም አንጻርቶም ትሬድ ዩኒየኒስትስ መጽኦም ሽዕቡ ስቂለ ምኽንያቱ ትሬድ ዩኒየኒስት ስለዘይኮንኩ ቀጽሎም አንጻር አይሁዳውያን መጽኦም ሽዕቡ ስቂለ ምኽንያቱ አይሁድ ስለዘይኮንኩ አመወዳዕታ ናባዕለይ መጽኦም ዘን بزعبا يزارب والحدث أيرخب كوني سل حدث سل زي تزارب ناي هايمونوت مزنتو تتقيم أفتح قنت أطاو سل زي بلا أبعلو سل زي بتصحو سل زي تخلاخلا أمودة أتبعلو تبتصح ولا حدث كاري رخبه تمساسالي أبحد نخصع زبتصح نتصبيو كونتات كون أي جبان بتقرايز في السمزول لنجار إليلو ممهري سألنا نايك أرواي ناي إرترا لمدي
أو قلنا زلوا لمدي كاب إرتراز طفو مناسي نقبل نتأنا قد زنبرنا هزبينا وضع هادمهم انتموتوا من اسيك حتى تزخل كقال الزخل امراتا يزخون حيل كله هاتسيل تطفئ وين تقتل وين تأسر وين تساق وين تسكن سدت طرح تكون تصفو تعدل بزرخه وقطر عد قدي فيه وص سلازي حزو تግራይ ኮይናቶ ዘላ እትከምርት ዝኽእል ከፍር ዝኽእል ትኩስ ኃይል ትመንእሰይ እትኸወዳደር ዝኽእል ትስተምሃረ ትኸነግድ ዝኽእል ለውጥ ከምጽ ዝኽባል ይኽእል ዝበሃል ኃይሊ ተስፋ ሲኢኑ ገዲፍዋ ዝኸይድ እተውድድር ዘይከኣለ ዝተሰኮነ ወይ ዕድመ ዝደፍአ حمد عدي تخلقني له نار عد زملسلا عدي أخوينا زلا ناي عبيتنا هسأونتن عدت راح تخون الله مالتي زيد ما عددا اتوم تشقنتن رجزتن زخون سرعة المتكالي زاتر زخون تقراي كم إرتاحون كم إثيوبيا حتكون يتخيل حدا بهري ستون بهري حتو تمساسالي كابتشاف كساعة محبئي مشقوط زبها النجر ونيبلون أب كبابي أب قال من أخذ شقوط يدخلنا بتقرأ تمساسال حطوي زول بهراو حطوي سبعة ومسال حطوي نايفتح حطوي حالفاتات كحتى تزخل زخون حيل زلولو زخون أكل زلول عدي كنا يتخابزي حلف في لزقت مزلقن تشققن كفل زي مخالي تشققن أكل تشققن خوين أو قن تشققن خوين أنصار تتجقاني زغوس غسل خناتات يزفتر زم ፖለቲካውን ሸቀጥ ኮይኑ መናበር ኮይኑ እዚ አካል ናይቲ ኣብ ስልጣን ዘሎ ጉጅለ ስራሕቲ ተንኮሊ فح بتنبيلو ናይ ተቃውሞ ደንበ ትካላት ኩለን ተዘይ ተቆጻጽርዎን በቲንዎን ከከብ ዘይከኣል ኃይሊ ንንባዕሉ ክናቆር አደዳ ጨቋን ይኸው ወይ አካል ተጨቋን ኮይኑ ኣብ ልዕሊ ተኸምኡ ዝበለ ጭቁን ይወፍር እዚ ከምዚ ዓይነት አካይዳ ንትወጻዕቲ ዘጣጥሕ ኮይኑ ኣብ ትግራይ ተስፋ ዘይብሉ ኽያዶታት ክንርኢ ንግደድ ኢና ዘለና ስለዚ بكل مدى تجري كترى خلا تسفى زسأل تجري تخونلا اتمنى سي حط الله جنز تبتن حطوي استود بيكونن كابز حليفو نامنا حد جت كتزخل كونتات يزفتر زلوا ازخ الا بسلامه من قدي كغير انت دا خوينو كل حيل خطا خاخبن فتصم سلامه زخونه سلفي كجبرن يجبا اما قال مالت أما قال سلامه سلف خجبر يجبا كل حيل خكب سلامه سلف خجبر حنتن لوخته ملأ تجري ناتي زبلو زأمنه حقا في جزاء من محدار متكال بس سرعة زي بالكايو مدردار زكال بس سرعة زي بالكايو دبلوماسي مسرح زكال بس سرعة زي بالكايو بريتوريا زفتصل بس سرعة زي بالكايو كلهم ربحاتك ترجعتن متى يخون بتدلو هزم خوسن زجبروا لسرعة زتكلم سلاز تصاوعت دياسبورا أو استعد نزلهم تأكيدنا سرعة هولو تخن حتى نقدر الخونات سلاز خونا قناوي مثل تراخ متخان قديفنا أفتح حنتن قلب تخرج غيرنا سرعة كنكير حقا في سرعة كنتكل نار سلام وقال سخناتي يجبا يبل سلاس سمع خمري يغني الله